رمضان تھاگی متک مگن سنگھ مہان بتان کا کنک منسی حضرت سلمان رضی اللہ عنہ ہائے صابان تھاگی ارو ابن متا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نا ای کھوئی دے واز تو بیرم نکھوئی گی نناک دے یام نمتک مگن چاور با برکت لئی رو تھا ام لاک دو رے مسید اہنگ ام لئی تھا لسنگ ام دگی ہین فائی تھا اسی گی نونگ تھند روزا ہین با حرس اوئنا اللہ اچوگنا تھابی رے ادوگا اہنگ دا تراوینا ما سون با اسی وہ ثواب کی تھبک اوئنا تھابی رے کنا اگمنا تھا اسی دن یکی کی تھبک اما تورگا اللہ کے مناکت نقصن نبخو نربدے رمضان نتنا اتی تھا دا فرز اما پانگ ٹھوک پگے ثواب کا مان ہن بگن ادوگا فرز اما پانگ ٹھوک پا تاربدے رمضان نت با اتی تھا دا فرض ہم پترا پانگ ٹھوک پگے ثواب کا مان ہن بگن تھا اسی صبر کی تھانی ادوگا صبر کی ماہی دی جنت نی میو ایو سنگا نمسیننا لیمیننا با تھا امنی تھا اسی دا مومن بندہ سنگی رزق انگر دھل لی کنا گمنا روزا ہے لی بمی اما بو افتار تو حلو دے مہا کی گناہ کوک پی گنی اما سنگ دوزخ تگی ہنگ ہن بی گنی اما سنگ روزا ہے لی بمی ادوگا سب ماننا سواب فنگ ہن بی گنی روزا ہے لی بمی ادوگی سواب سو ہن تھن بی روی صحابی سنگ نہنگت چے اے اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم ای خوئی کی مرکت می خودنگ مکتی روزا دار اما بو افتار تو ہن نبو کی پانگل لئی جدے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے تاکبیر میں پک تھن پیزب ادو خکت نتے روزہ دار ام بو خرما مرو امنا نترگ اسنگ یاوم امنا نترگ سنگوم گلاس امنا افطار تو ہل بسو اللہ نے ثواب چپ ماننے پی بی گنی تھا اسی کی اہان بسرکتا اللہ کی رحمت تھا بھی انی سو بسرکتا بندہ سنگی گناہ کو ٹھوک پی امسنگ اروی بسرکتا دوزخ کی مید کی کن بھی کنا گمنا تھا اسی دے ماں کی منائی و متھو دے کھر کم ٹھوک ہن بھی رب دے اللہ نا ماں کی گناہ سنگ کو پی گنی امسن دوزخ تگی ہن ہن بھی گنی ادو گا تھا اسی دے پولم مری یام نہے نتو انی امنا اللہ نا یاوین نبنی ادو گا انی امنا نکھوئی گی دمکتا تنگائی فدر بنی اللہ نا یاوین نب احان بے پولم انی ادو دی کلمہ طیب لا الہ الا اللہ امسن استغفار گناہ کو پین نہ بہائز یام نہ توبہ سین ادوگا نکھوئی کی دمک تہ تنگائی فدر بہ پولم انی اددی جنت پھنگ نہ بنی جہو بہ امسن دوزخ تہ کی ہن ہن بن بہائز ہو بنی ادوگا کنا گم بہ من روزہ دار ام بہ اسنگ پتھک پی کھرب دے اسنگ نہ افطار تو ہن بیر بہ دے اللہ نہ مہا کو قیامت کی نمتا حوز کوثر کی اسنگ پتھک پی گنی امسن جنت چنگ دری فاو اسنگ کھوران ہلو حدیث اسی دے پلی بہ ایام بہ وفم سنگ اسی رمضان تھا کی متک مگن تھاگت پہ حدیث کیا نسو سوگت لی حدیث اسی دگی مرو ای بہ وفم کیا ای کھوئی نہ کھنگ لے احان بدہ اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا رمضان تھا کی مانگزون نا شعبان کی اروی بنو متا رمضان تھا کی متک مگن ای کھوئی کی تھموئی دے لینگ دے نا لین نبا ادوگا مسجد توبد با توب یا با عمل خود مک میکوب اما فاو با مانخند نا تون نبا واز توبی رمی تھا اسی کی متک مگن خود مک تاکبیر با متون دا مرو اوی با وفم کھرد ہے نا پوننگ چنگ سن بی رمی مدو دی احان بدا لیلت القدر مسجد تھانگای سینگ نا یام نا مرو اوی با احنگ نی ادو کی متون دا حدیث اسی دا اسی مسوپن بیری مدو دی تھا اسی کی نونگ تھل دا روزہ ہن و فرض ہن بیرم لے اما سنگ نمیدانگ دے تراوی کی نماز اللہ نے سنت ہن بیرم لے مسجد کی ای کھوئی نہ کھنگ بنگا می مدو دی تراوی نماز اسی سو اللہ کی مائی کئی دگی نی ادو گا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم کی اتو پا حدیث کیا نسو وفم اسی بو سو گل لی مرم ادو نے تراوی نماز اسی سنت نی ہائی با اسی دے امام سنگ کی مت مانے متانگ اسی دے کھنگ جنگ دو وفم اما سلی مدو دی نمید منگا ترانی کی منوں دے قرآن ختم اما تراوی دے تارگ سنت ادا اوئی رے ادو نے تراوی ادو سون بگی متھو تاد رے کھننے مسیح او نبوا کھلنے تراوی دے قرآن مپم سون بنترگ تاب اسی توپ توپ سنت میں ادو گا تھا اسی دے تھا چپ تراوی سون با اسینا تنگان با سنت امنی
ani asidagi ama tawdrabadi sunnat ama ada tawdre lankhai satpa miwai singna mafum ama dalling dana tarawi namaz ada tawba ngamdre adu wairabadi ahan manumit kharni da quran mafum asidagadabani aduga lem hauri bising aduna phanga phanga mafum da tarawi namaz asi ada tawgadabani adu wairabadi mangonda awat palaitre matang asida ikhoina asigum batha asida faraz ama di nafal ibadat sing kaya ayam na tawbagi haiwadu khant ningai oi Paras ki matang di yang lebasu miyoi kaya na sahari caara matung datum thaki bana maram oidun ayuki namaz kaza tawwi. Aduga kaza oidaba miyoi kaya su zamaat ki namaz di phangdei. Allah ki akam paras bu thadok pa nadraga thadok trabasu zamaat thadok pa sina sahari caaba ki sukriya pang thok pa gum tawunari. Allah ki rasul sallallahu alayhi wa sallam nadi hadis amada asumna haidok pirami masjid ki anak badalai ba miyoi singi namaz di. Masjid te suan bennat rabadi namaz oi de Mazahir haq hai balairik adu da asum ne iri Kan aguman maram laytana Zamaat ke namaz thaduk labadi Maha ki mathak ta tolamba faraz adu di kokhi gani Adu ga namaz gi phangpham thokwa Sawaab adu di phangloi Asum na maghrib ki namaz iftar tauri ngay da ayam bana na thok halli Adu ga masjid te laakwa miyoi kayasu Takbirullah natraga ahan barakat ki parwa tau de Isagi namaz asi su tarawih ki wakhal thamlag matam oidringaida ayam bana soli masidi ramzan thada aikhoi gi ibadat faraz am phangnanaba hotnaba da faraz agum na thok halliba aduga zahar gi namaz asi su nongthil tumlingai aduga asar gi namaz na iftar gi pochei langlingaida na thok halli faraz ibadat phau ba sumna aikhoi na thok hallabada nafal ibadat ki matang de dikari am koi khigen Ayuk tumlingai di israga masung sast ki namaz phangbangam de Awabin ki namaz ki matang desu asimangai Iftar matung de tarawi amuk son gadabani Haib gi wakal da masi masu thadu gi Aduga tahazur ki namazu sahari caringai da sonana ba matam phang de Aduga pum namak asi tawroi haib mi isingi damaktani Aduga tawge haib mi isingi damaktade Asigum batang na phanglabanu mitsing Asi di ibadat sing asi amata chithadana pang thokna naba matam phangi Allah taala an haizakri bakhara asida amal to gunam pangal pinam wa inshallah